جی ہاں، مل آیا۔ تھل یاترا دے اتے اساں ویندے پئے ہیں۔ سامعین تے ناظرین، ساݙے نال ہم سفر ہن پروفیسر مزمل حسین، پروفیسر مزمل حسین صاحب ساݙے نال ہن۔ ساݙی بڑی خوش بختی ہے کہ اے ساݙے ہم سفر ہن اور ساݙی گائیڈنس کریندے پئے۔ سائیں ہونا فرید اللہ چوہدری صاحب۔ ٻاہروں the view ݙکھیندے ہیں کہ کتنا خوبصورت ساݙا اے تھل ہے اور ایندے سرسبز درخت ہن۔ درختاں کوں نہ کپو، ساݙا پیغام ہے۔ ثقافت کوں قائم رکھو، تھل دی کہیں ٻوٹی کوں تلف نہ کرو۔ تھل دا سُݨہپ ایندے چ ہے کہ لائی ہووے، لاݨے ہوون۔ اور اتھوں دیاں جیڑھی کھاوی ٻوٹی، اوندے چ اتنی خوشبو آئی۔ ارمان ہے کہ اوکوں کولراں دے وچ استعمال کرݨ واسطے کپی ویندن۔ ساݙی ارداس ہوسی، ایں کھاوی کوں، ایں ٻوٹی کوں نہ کپیا ونڄے۔ تے تھل دیاں ساریاں جتنیاں سُݨہپ ہے، اوکوں قائم رکھیا ونڄے۔ اے ساݙا ساریاں دا پیغام۔ بہت شکریہ احباب۔ میانوالی نگر بݨایا ہویا سی دلی۔